عليكم ورحمة الله تعالى وبركاته. أحبابي في الله، مرحبا بكم معنا في فيديو جديد. هادنا إن شاء الله غادي نبداو البارتي ديال الجرافسات، وغادي نبداو البارتي نيميرو 1 اللي غادي نشوف فيها لانتروديكسيون. دونك ما تنساوش تشتركوا في القناة باش يوصلكم الجديد ديال الفيديوهات. على بركة الله، قبل ما نبداو الفيديو نتاعنا، دونك الجرافسات كيعتمد ليا على لي موديل بريسيدون، وبالدرجة الأولى كيعتمد ليا على لوجيك كومبيناتوار، لوجيك سيكونسيال، بلس لي ديماراج دي موتور، بلس بنوماتيك، بلس الهيدروليك. المهم تقريبا راه جميع لي موديل كما كنقولوا كيعتمد عليهم الجرافسات. على بركة الله غادي نبداو بلانتروديكسيون. Donc la création d'une machine automatisée nécessite un dialogue entre le client qui définit le cahier de charge, qui contient les besoins et les conditions de fonctionnement de la machine, avec le constructeur qui propose des solutions. Très bien. Donc كما كنشوفوا بان la création ديال واحد une machine automatisée كتكون كما كنقولوا واحد لو ديالوج اونتر لو كليون اللي كيديفيني اللي كيعطينا واحد الكاي شارج نتاعو. هاد الكاي شارج نتاعو كونتيان لي بوزوان اي لي كونديسيون دو فونكسيونمون ديال هاد لا ماشين اوتوماتيزي، والكونستركتور كي بروبوزي عليه دي سوليسيون. تري بيان. دونك سو ديالوج ني با توجور فاسيل. دونك بعض المرات كنطيحو في دي كاي شارج تري كومبليكي. Donc le client ne possède peut-être pas la technique lui permettant de définir correctement son problème. Donc le client parfois كتلقاه ما كيعرف حتى شي حاجه في الدومين كما كنقولوا، سولمون كيعطينا il définit كما كنقولوا الكاي شارج نتاعو ولي بوزوان نتاعو مع لي كونديسيون دو فونكسيونمون. D'autre part, le langage courant ne permet pas de lever toutes les ambiguïtés dues au fonctionnement de la machine, surtout si des actions doivent se déroulent simultanément. Très bien. Donc هذاك اللونغاج وبيان هذاك الكاي شارج اللي كيعطيه لنا لو كليون راه ما كيبينلناش كما كنقولوا كاي شارج 100%. بارفوا حتى كنبداو فيه عاد كنطيحوا دي بروبليم، وسيرتو لي زاكسيون اللي كيكونوا عندنا سيمultanément، لي زاكسيون ولا اونشيني. Très bien. Donc c'est pourquoi la DPA, Agence pour le développement de la prédictique appliquée à l'industrie, a créé le GraphSat en 1977 en France. Très bien. Donc كما كنشوفوا الناس راهم سابقينا وصلوا بان باش يديروا لا سوليسيون بالنسبه لهاد الكاي تشارج هذا كرياو الجرافسات. دونك هو الموضوع نتاعنا ديال هذا النهار هذا. دونك لو جرافسات اي اوسي ابولي DFS, diagramme fonctionnel en séquence, ou en anglais SFC. donc غير نشوفوا لونغاج SFC نعرفوه بانه راه لونغاج GraphSat séquentiel fonction chart. Très bien. Donc nous نشوفوا la structure d'un système automatisé. Un système automatisé se compose de deux parties. donc نقولوا كنهضروا les grandes parties, deux parties coopérées. كما كنقولوا une partie opérative constituée de processus à commander des actionneurs qui agissent sur ce processus des capteurs permettant de mesurer son état. بدينا باش بلا partie opérative. هاد لا partie opérative كيكونوا فيها les actionneurs وكيكونوا معاهم حتى les capteurs. Très bien. وكيكون عندنا une partie de commande qui élabore les ordres pour les actionneurs. Donc هما اللي كيعطيو لي كوموند ou bien les ordres بالنسبه directement les actionneurs en fonction des informations issues des capteurs. capteurs اللي كيكونوا مع la partie opérative كيعطيونا des informations. هذوك les informations كنعتمدوا عليهم باش كنعطيو les ordres ou bien les commandes. Très bien. Donc كما كنشوفوا en fonction des informations issues des capteurs et des consignes. Cette partie commande peut être réalisé par des circuits câblés ou par des dispositifs programmables. Par exemple, نلقاوها automate programmable ou bien automate ou bien calculateur, etc. etc. Très bien. Donc عندنا جوج ديال لي partie opérative و partie de commande. donc كما كنشوفوا الشيما نتاعنا، donc عندنا partie de commande وعندنا partie opérative. Très bien. partie de commande كيكون فيها واحد pupitre de commande et de contrôle. Très bien. donc كنعطيو كما كنقولوا des ordres ou bien des commandes. من كيدوز لنا واحد traitement des informations. هاد traitement des informations كيتعطاو comme des ordres les actionneurs. les actionneurs كيديروا لنا لو طرافاي نتاعهم. les actionneurs par exemple في البنوماتيك، في الهيدروليك، اكسيتيرا اكسيتيرا. دونك غادي يعطيونا واحد لاكسيون وكيكونوا معاهم دي كابتور. دونك هادوك لي كابتور
كيعطيونا واحد الكونت غوندي اللي كيرجعنا في التريتمون دو ديزانفورماسيون. باغ اكزومبل واحد الفيران خرج، دونك انا خصني نتاكد بانه راه خرج ليا، دونك غادي يقيس ليا واحد الفان كورس اللي هو كابتور. دونك هذاك الكابتور هو اللي يرجع ليا باش ندوز لواحد ليطاب سويفون. تري بيان. دونك عندنا partie commande et partie opérative. Les systèmes automatiques existent depuis très longtemps. On a en fait de tout temps, on veut les remplacer l'homme. Et on a conçu des systèmes automatiques. Donc, هذا هو le but بالنسبة un système automatisé remplacer l'homme وتكون عندنا واحد الخدمة enchaînée. نزيدو نديطايو بالنسبة système automatisé. Donc, عندنا la partie opérative. Très bien, donc il agit sur la matière d'œuvre afin de lui donner sa valeur à ajouter. Donc ديما كنقولوا كنأجيو على la matière d'œuvre. Très bien. Donc les actionneurs. Donc les actionneurs, qu'il y a plusieurs actionneurs, par exemple les moteurs, les vérins, etc. agissent sur la partie mécanique. Donc كما كنقولوا la partie mécanique du système qui agit à son tour sur la matière d'œuvre. Donc ديما كنرجعوا la matière d'œuvre اللي غادي نخدموا عليها. Donc يكون عندنا واحد la partie agit sur la partie mécanique. Très bien. Donc عندنا les capteurs مع les détecteurs كيكونوا تما في la partie opérative fin de course, etc. Donc permettre d'accueillir les divers états du système. Donc ديما كيعطيونا des informations من la partie كما كنقولوا de commande. Donc فين وصل ليا لو travail نتاعي. Très bien. Donc on dit la partie de commande, il donne les ordres de fonctionnement à la partie opérative. Les préactionneurs permettent de commander les actionneurs. Ils assurent le transfert d'énergie entre la source de puissance, par exemple le réseau électrique, pneumatique, et les actionneurs, exemple contacteurs, distributeurs. Donc la partie de commande كتعطينا des ordres ولكن كتعطى لمن البرياكسيونور. Donc يعني كيكونوا قبل avant l'actionneur. Donc كيعطيو البرياكسيونور اللي كيكون واحد الفاصل كما كنقول. دونك هما اللي كيعطيو لي ترانسفير ديال لينيرجي لمن لي زاكسيونور. باغ اكزومبل يقد يكون عندي ريزو الكتريك بنوماتيك هيدروليك اكسيتيرا. اي لي زاكسيونور اكزومبل عندي باغ اكزومبل البري اكسيونور نقدر نقول كونتاكتور. دونك كونتاكتور فاش كنعطي انا لا كوموند نتاعي كنعطيه سينيال الكتريك، ولكن الكونتاكتور هو اللي كما كنقولوا كيدوز ليا واحد لا سورس مثلا تريفازي لواحد لو موتور. دونك عندي كنسميوه بري اكسيونور. يقد يكون عندي ديستريبيوتور حتى هو بري اكسيونور. دونك هو اللي كيعطيني لا سورس ديال اش دار لمن الفيران باغ اكزومبل. Ces préactionneurs sont commandés à leur tour par le bloc de traitement des informations. Donc كتكون عندي واحد traitement d'information هي اللي كتعطينا كما كنقولوا لي زورد لهاد البرياكسيونور. Donc celui-ci reçoit les consignes de pupitre de commande opérateur par exemple et les informations de la partie opérative transmises par des capteurs. Donc ديما كيكون عندي واحد l'échange de données ما بين la partie de commande et la partie opérative. Donc ديما هذوك les capteurs هما اللي كيعطيوني. دونك كنعطي دي كونسين بيان دي زوردر او بيان دي كوموند باش يدار ليا واحد لو طرافاي لمن لي زاكسيونور. لي زاكسيونور كيديروا لو طرافاي نتاعهم و او ميم طون لي كابتور كي ديما كيعطيوني دي زانفورماسيون فين وصل لو طرافاي نتاعنا. Très bien. Donc en fonction de ces consignes et de son programme de gestion des tâches implanté dans un automate programmable par exemple ou réalisé par des relais, on parle de logique câblée, il va commander le préactionneur et renvoyer des informations pupitres de signalisation ou d'autres systèmes de commande ou de supervision en utilisant un réseau et un protocole de communication. يقد يكون داخل عندي حتى هاد la communication par exemple réseau. Très bien. Donc عندي le poste de contrôle composé de pupitres de commande et de signalisation. ضروري كتكون عندي واحد la signalisation. Elle permet à l'opérateur de commander le système marche arrêt départ cycle etc etc. Donc هذا troisième poste ولا bien غادي نقولوا poste de contrôle de contrôle. نقدر نديرو فيه les boutons poussoirs, les témoins etc etc. Donc elle permet également de visualiser les différents états du système à l'aide de voyants, de terminal de dialogue ou l'interface en machine. Très bien. Donc غادي ندوزو نشوفو la définition ديال الGraphSet نتاعنا. Donc le GraphSet est un outil de représentation graphique et d'analyse d'un automatisme particulièrement bien adapté au système à évaluer séquentiel. Donc كما كنقولوا الGraphSet c'est un langage. نقدروا نقولوا c'est un outil
représentation graphique. Donc كيعطينا graphique. Donc حنا عارفين بان les autres langages par exemple في l'informatique عندنا des langages اللي كيكونوا langage texte. هنا عندنا langage graphique. Donc كيعطيونا graph كما كنقولوا graphique كنشوفوا حنا par exemple les cases نتاعنا d'analyse d'un automatisme. Donc كيعطيك واحد l'analyse ديال واحد système automatisé bien adapté au système à évaluer séquentiel. Très bien. Donc c'est une méthode de représentation graphique qui décrit les comportements successifs de la partie de commande d'un système automatisé, ordre à émettre, action à effectuer, événement à surveiller. Donc هذا الجراف سيت هذا جابنا واحد لا ميثود اللي كيعطينا جرافيك واللي كيبين فيها لا بارتي دو كوموند واللي دان سيستيم اوتوماتيزي يقدر يبين فيها لي زوردر يقدر يبين فيها لي زاكسيون يقدر يعطينا لي فان دو كورس يقدر يعطينا لي زانفورماسيون اللي كيتجاو من لي كابتور لي ديتيكتور اكسيتيرا اكسيتيرا. دونك لو مو جراف سات اي كونستروي ا بارتير دي بروميير لتر كما كنقولوا كنلقاو جراف فونكسيونيل دو كوموند ايتاب ترانزيسيون. دونك الجراف سات لو غرا سي جراف الاف فونكسيونيل سي كوموند الاو ايتاب و تي ترانزيسيون. دونك كما كنشوفوا بالنسبه للطابلو تاعنا دونك غراب بور غراف اف فونكسيونيل سي كوموند او ايتاب تي ترانزيسيون. تري بيان. دونك هذا بالنسبه لا ديفينيسيون. دونك اهم حاجه خصنا نعرفوها بالنسبه لا ديفينيسيون ديال الجراف سات. Donc c'est un outil ou bien c'est un langage représentation graphique. Nous نشوفوا les avantages ديال graph set. Donc ils donnent une meilleure compréhension de l'automatisme par tous les intervenants. Donc شنو كنقصد بان كيعطيني واحد النظره سهله كيسهل ليا الفهم ديال السيستم اوتوماتيزي ديالي. مناش كيبدا من الكونسيبتور كيدوز ليا على لاجون اللي غادي يقابل ليا داك السيستم اوتوماتيزي وما ننساش كما كنقولوا n'oubliez pas l'agent de maintenance. Donc en cas de panne حتى l'agent de maintenance حتى غير graph set غادي يفهم الكاي تشارج. Très bien. Donc il est indépendant de la matérialisation technologie كنخدموا فيه جميع لي تكنولوجي. دونك كما كانت هاد لا تكنولوجي كنخدموها فيه بالنسبه لهاد الجراف سات. دونك il traduit de façon cohérente لو كاي تشارج. كي ترادوي دونك بحال اللي كيترجم ليا واحد الكاي تشارج. Très bien, donc il est bien adapté au système automatisé. C'est bon, adapté au système automatisé. Nous avons les niveaux d'emploi du graph set. Donc il y a 3 niveaux. Donc premier niveau, deuxième niveau et troisième niveau. Très bien. Donc graph set de niveau 1. Donc graph set niveau 1 au graph set de point de vue partie système. Donc alors partie système. Ce diagramme ne prend en compte que l'aspect fonctionnel du cahier de charge. Donc il y a un fonctionnement. Sans prendre en compte la technologie qui sera utilisée lors de la réalisation. Donc ما كندخلوش في la technologie. Donc نعقلوا عليها مزيان بالنسبه للجراف سات نيفو 1 دونك كيعطيني غير الفونكسيونمون ما كندخلوش في la technologie qui sera utilisée في هذه la réalisation ديال système automatisé. Il décrit dans un langage commun l'évolution du système mouvement par mouvement. Très bien. Donc بحال اللي عندي واحد لو تكست par exemple بحال هكذا كنقولوا lorsque on appuie sur le bouton poussoir marche. Par exemple, le vérin 1 sort, ainsi de suite. Très bien, donc, donc c'est un graph set de coordination des actions. Au moment de sa rédaction, le système peut ne pas exister. Très bien, donc, nous faisons un graph set niveau 1, donc, on a le fonctionnement, on a la technologie. Nous avons un graph set niveau 2. Donc graph set niveau 2 ou graph set point de vue partie opérative. Donc غادي ندخلو فاش في la partie opérative. Ce diagramme prend en compte la technologie des capteurs et actionneurs dont on se servira lors de la réalisation. Très bien. Donc كما كنقولوا بالنسبه للجراف set niveau 2 دخلنا في la technologie مناش مكون les capteurs مع les actionneurs. Il décrit la manière séquentielle, le comportement attendu de la partie de commande transition pour obtenir les effets souhaités de la partie opérative ou qu'on a là les étapes. Très bien. Donc, الحاجة اللي خصنا نفهموها بالنسبة للجراف سات نيفو 2 دخلنا في la technologie ديال les actionneurs مع les capteurs. Très bien. Donc, يكون عندي effet مع l'événement. Donc pour la rédaction de ce graph set, le concepteur doit avoir préalablement étudié la conception du système et en avoir une vision globale. Il utilisera un langage plus concis
et en rapport avec le système. Par exemple, on dit le vérin. Donc le vérin qui فاش كيخرج ليا كندير له V plus و في la rentrée ديالو كندير له V moins pour la sortie de vérin. Par exemple, ونقدر نقولوا par exemple بالنسبه لي contacteurs KM1 KM2 KM3 etc. Donc grafset niveau 2 كنهضر على لا تكنولوجي. دونك كنزيد على الجرافset niveau 1. دونك ما بقيناش كنهضروا غير على الفونكسيونمون، غادي نهضر على الفونكسيونمون بليس لا تكنولوجي باش خدامين بالنسبه لي كابتور وبالنسبه لي زاكسيونور. Très bien. Donc, غادي ندوزو نشوفو graph 7 niveau 3. Donc, graph 7 niveau 3 ou graph 7 de point de vue partie de commande. Partie de commande. Très bien. Donc, il tient compte du matériel utilisé pour la réalisation de la partie de commande, automate, bouton poussoir, si le début de la réalisation. Donc, كنزيدو كما كنقولوا كنتعمقوا. Donc, غادي هضرنا في الاول niveau 1 بالنسبه للفونكسيونمون، niveau 2 fonctionnement plus la technologie, niveau 3 غادي ندخلوا فاش في لادريساج. دونك غادي نترانسفورمي او بيان غادي نترادوير هذوك لي زاكسيون او بيان لي كابتور او بيان لي فان دو كورس غادي ندخلوا واحد دوطخ لونغاج. Très bien. Donc, كما كنشوف pour la rédaction de ce graph 7, le concepteur doit avoir terminé l'étude du système. Celui-ci servira donc plus à la programmation. Donc, غادي ندخلوا في la programmation ديال هاد الكيشارج سي خصوصا فاش كندخلوا في لوطومات. Et au dépannage, on utilisera un langage propre aux récepteurs et aux actionneurs. Donc après on a بالQ par exemple عندي فاش كنديروا pourcentage Q 00 pour la mise en route d'un moteur. Donc كندخلوا l'adressage. Donc ما بقيناش كنهضروا على الفونكسيونمون ولا التكنولوجي، ولينا كنتخدويو بالنسبه لي زاكسيونور كنعطيوهم واحد لادريس فاش في واحد لوطومات بروغرامابل، وهذا كتسمى graph 7 niveau 3. graph 7 niveau 3. Très bien. دونك غادي نشوفوا واحد ليكزامبل. عندنا واحد كيتشارج سامبل، عندنا ان شاريو. دونك ان شاريو كيكون عندي انيسيالمون في لا بوزيسيون ا. دونك عندي واحد فان دو كورس اللي كيديتيكتي بان عندي الشاريو في لا بوزيسيون ا. Lorsqu'on appuie sur le bouton poussoir marche, donc le chariot va déplacer avant كما كيمشي ليا فاش في لافون جيسكا الفان دو كورس بي. فاش كيتقاس ليا الفان دو كورس بي دونك كيدير ليا الروتور وكيرجع ليا باش كيعطي ليا بلاريير حتى كيتقاس ليا لا. تري بيان. دونك هذا هو الكاي شارج نتاعنا. دونك كما كنشوفوا عندي بوطون بوسوار مارش، عندي بارتي دو كوموند. دونك عندي لو ديفليش اللي غادي ليا بارتي اوبيراتيف، عندي افون وعندي اريير، وعندي لي فان دو كورس. شنو هما؟ عندي لي فان دو كورس كيعطيوني دي زانفورماسيون من البارتي دو كوموند بان راه تقاس ليا راه عندي في لا دروات او بيان راه عندي في اغوش. دونك هاد ليكزومبل هذا غادي نحاولوا نلقاو له graph 7 niveau 1 et graph 7 niveau 2. Très bien. دونك ندوزو نشوفوا graph 7 niveau 1. دونك عندنا الكيت شارج نتاعنا. دونك عندنا lorsque on appuie sur le bouton poussoir marche، عندنا chariot va déplacer jusqu'à vers B. فاش يتقاس ليا البي غادي يرجع ليا الروتور جيسكا ا. تري بيان. دونك كما كنشوفوا غادي نبدا. دونك ما غاديش ندخل في الديتاي بزاف. دونك كما كنقولوا ما نسبقوش الاحداث بالنسبه للكور. دونك هذا غير اكزومبل بالنسبه لنيفو 1 ونيفو 2. تري بيان. دونك غادي نحاول ندير نيفو 1. دونك غادي نتخادوي هذاك الكاي شارج غادي نحطو كوم دي تيري. تري بيان. دونك عندي لو شاري اون بوزيسيون انيسيال. فاش كنقصد البوزيسيون انيسيال دونك قايس ليا الفان دو كورس ا، وخاصني لو بوطون بوسوار مارش. دونك ندير دي بارتيكل نتاعنا. دونك هذا كنحطوهم كما كنقولوا في واحد لا ترانزيسيون. تري بيان. دونك عندنا لو شاريو va déplacer en avant. دونك مشى ليا في لافون. تري بيان. ابري غادي تقاس ليا الفان دو كورس بي. دونك لو شاريو اون بوزيسيون بي. و ابري عندنا لو شاريو va déplacer en arrière. دونك غادي فاش يتقاس البي غادي يرجع ليا en arrière. دونك في لو سونس انفيرس. ابري غادي تقاس ليا لو شاري اون بوزيسيون ا. دونك غادي يوقف ليا ا و انسي دو سويت. دونك غادي نرجع وغادي نتسنى دي بارتيكل نتاعي اون اوتر فوا. دونك هذا كيتسمى كغراف 7 نيفو 1. دونك كما كنشوفوا حطيناهم كوم دي تيري. دونك هضرنا غير على الفونكسيونمون، هضرنا غير على اش؟ على الفونكسيونمون ديال هذا الكايت شارج هذا. تري بيان. دونك ندوزو نشوفوا غراف 7 نيفو 2. دونك غراف 7 نيفو 2 قلنا غادي نهضروا على الفونكسيونمون بليس لا تكنولوجي باش خدامين. تري بيان. دونك حنا عندنا شاريو. دونك الشاريو
باش غادي يمشي دونك غادي يمشي بواحد لو موتور كيفاش داير دونك نقدروا باغ اكزومبل نستعملوا موتور اسانكرون ولكن عندي انا كيمشي ليا ادغوات وكيمشي ليا اغوش دونك غادي نستعمل دو سونس فاش غادي نستعمل دو سونس حنا عندنا في الديماراج فاش كيكون عندنا موتور ا دو سونس دونك كنستعملوا دو كونتاكتور KM1 et KM2 très bien donc كما كنشوفوا دونك غادي نستعملوا لو شاريو اي اون بوزيسيون انيسيال دونك غادي نبقاو نترجموا هذاك كما كنقولوا لو تكست نتاعنا اللي كان عندنا في كلاسات نيفو 1 غادي نحاولوا نترادوير لاش لواحد لا تكنولوجي دونك عندنا لو شاريو اون بوزيسيون انيسيال دونك عندي فان كورس ا دونك غادي نسميه ا وعندي اون ميم طون عندي بوطون بوسوار مارش دونك خاصني يكون عندي لي دو كونديسيون في ليطا 1 باغ اكزومبل دونك غندير ام مع الفان كورس ا دونك هما هادو غندير ام الأ فوا الام دونك الأ ريبريزونت فان كورس بأن الشاريو في لا بوزيسيون انيسيال اللي هي أ والام هو البوطون بوسوار مارش تري بيان دونك باش ندير دي بارتيكل نتاعي ابخي عندي لو شاريو فا ديبلاسي اون افون لو شاريو فا ديبلاسي اون افون دونك في هاد اللحظه هادي خاصني نعطيه واحد لو كونتاكتور دونك خاصني نعطيه واحد لاكسيون دونك هاد لاكسيون هادي غادي ديرها ليا الكا ام 1 اون افون الكا ام 1 غادي يمشي ليا اون افون تري بيان ابخي غادي تقاس ليا الفان كورس بي دونك لو شاريو اون بوزيسيون بي دونك شنو غادي نديرو غير فان كورس بي دونك كما كنشوفوا تحولنا من واحد لو تكست واحد لي تيري لمن ولينا كنحطوا لا تكنولوجي لي فان كورس مع لي كونتاكتور دونك عندي لو شاريو نتاعي في لا بوزيسيون بي دونك غادي يدير ليا الروتور تري بيان دونك لو شاريو فا ديبلاسي اون اريير دونك غادي تعطى ليا كا ام 2 اون اريير كا ام 2 اللي غادي تكلف ليا بلو سونس انفيرس ديال من ديال هاد لو موتور هذا غادي يبقى راجع ليا في الانفيرس جيسكا الفان كورس ا لا شاريو اي اون بوزيسيون ا دونك غادي تقاس ليا ا دونك كما كنشوفوا تحولنا من الجرافسات نيفو 1 لمن الجرافسات نيفو 2 وحطينا الفونكسيونمون بليس لا تكنولوجي فونكسيونمون بليس لا تكنولوجي ميرسي بور فوتر اتونسيون كنتمنى الفيديو يكون عجبكم بالنسبه هذه غير بريمير بارتي فيها لانتروداكسيون مازال قدام ان شاء الله غادي ندخلوا في لي زيليمون اللي باش كيتكون لنا لا كونستيتيسيون ديال الجرافسات ومازال قدام ان شاء الله مازال غادي نديتايو بوكو دي شوز بالنسبه لهاد الجرافسات هذا نتلاقاو في فيديو قادم باذن الله والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته